اسلام عليڪم دوستو، قرب ڪچهري ۾ توهان کي ڀليڪار چئون ٿا. اسان جو پروگرام قرب ڪچهري جي ڌرتي ٽي وي تي هلي رهيو آهي. توهان سڄڻن جي اچڻ جي وڏي مهرباني آهي. هن قرب ڪچهري ۾ اچي شريڪ ٿيا آهيو، توهان جي وڏي مهرباني آهي. اسان وٽ هن وقت جيڪو فنڪار موجود آهي سائين منور ٻرڙو، سائين پنهنجو ٺل سان تعلق آهي سائين جو. هن وقت سائين ڪٿي ڪراچي ۾ ڪٿي رهو؟ سر گلشن حديد ۾. گلشن حديد ۾ رهندو آهي سائين. تمام سٺو فنڪار اسان وٽ موجود آهي استاد غلام حيدر راشدي. ٻيو ته وڏي مهرباني اسان سان گڏ هوندا آهن سدائين ۽ توهان به اسان جا سمجهو ته هڪڙي پروگرام جي سڃاڻ ٿي ويا آهيو. سائين احمد علي چانڊيو صاحب وڏي مهرباني توهان جي، سائين علي نواز سائين وڏي مهرباني، خوش هجو سلامت هجو. سائين چئي ٿو ته ٻڌ نه ڳالهيون عقل جون اهي ڪن ڪجان ٻوڙا، نه ڪر گلا پچر پرائي مٿان ڏوهه چڙهندئي ڏوڙا، عشق بنا افراد ٿئي ٻيو اجائي لوڙا. هن ڳليء مان سوين صوبا بادشاهه وڃي ٿيا مٽي پنوڙا، گهوٽ اهي گهوڙا سهڻا شاهه رکيل ڪي ڄاڻا ڪاڏي ويا. سبحان الله سبحان الله. ته هاڻي جيڪي فقير فقراء جن سڄي عمر عبادتون ڪيون اهي به چون ٿا اسان جا لڱ ڏڪندا اسان جا. ڏڪندا ويا. ها هي سڀ دنيا آهي سڀ شيء ڇڏڻي آهي هتي. اهي ڪاڏي ويا جيڪي پاڻ کي معتبر سمجهندا ها اهي ڪاڏي ويا. فقراء جو ڏسو ته پنهنجو هڪڙو فلسفو آهي. سائين احمد علي سائين ڇا ٻڌايو؟ جيئن ته اوشاقن جي اوهان پئي ڳالهه ڪئي. فقير چوي ٿو ته عاشق وڃي اتي پهتا جٿي موت نه ماري. واه واه. هاء هاء هاء. عاشق وڃي اتي پهتا جٿي موت نه ماري. نفس ناهر نادار سان جن جنگ رکي جاري. هي سين دال دل مان ڪڍي ٻاهر ٻهاري. شريعت، طريقت، معرفت، حقيقت هين سڌ ساري. رکيائون سر سجدي ۾ ته وري وين واري. ڪي لال ٿيا ڪي لطيف ڪي مخدوم بخاري. اوشاقن جي احمد چئي آ سدا سوڀ سوڀاري. پوء ڪٽي رات ڪاري سي ته چڙهي ويا چانڊيو چئي. واهه واهه چانڊيا واهه. اري ڇو ته اها عشق ڏني. آذان پرين، تون دين آهين، ايمان پرين. جيئن سڪ پريت پتنگ لڳي، تيئن آس اڪير امنگ لڳي، تو بن حياتي تنگ لڳي، آ جيء سان جهيڙو جنگ لڳي، تون دردن جو درمان پرين، اها عشق ڏني آذان پرين، تون دين آهين، ايمان پرين. مون کي راهه غلط کان. رک لڳي، توسان نينهن لڳو، ناهي اک لڳي، تنهنجي اک ٻين کان وک لڳي، هر ڳالهه اوهان جي لک لڳي، تو ڳالهايو قربان پرين، اها عشق ڏني آذان پرين، تون دين آهين ايمان پرين. واه سائين واه واه. آ ڪير جو تنهنجي سامهون اچي هڪ وار حسن کان وار بچي، تنهنجي پيار ۾ ٿي جو لال پچي، اهو منزل ماڻي موج مچي، سو عجب ڪري اعلان پرين، اها عشق ڏني آذان پرين، تون دين آهين ايمان پرين، تون لک پتي. تون لک پتي، مان ڪک پتي، مون تڙپي تڙپي راهه وتي، تنهنجي محبت آ مهراڻ متي، منهنجا شاهد ٽيڙون چنڊ ڪتي، تو جي بيهاريو آ فرمان پرين، اها عشق ڏني آذان پرين، تون دين آهين ايمان پرين، تنهنجو لقب سهڻو. تنهنجو لقب سهڻو لڄ پال سڄڻ، تنهنجو نالو آ ننگ پال سڄڻ، تنهنجو خاص رهي ٿو خيال سڄڻ، تو جرڪايو هيء جڳ جهٽيال سڄڻ، آهين مٺل تي مهربان پرين، اها عشق ڏني آذان پرين، تون دين آهين ايمان پرين، اها عشق ڏني آذان پرين. واه سائين واه واه احمد علي سائين ڪمال جي شيء ٻڌايو. وري سائين احمد علي جو جيڪو انداز آهي نه سائين ٻڌائڻ جو اهو به ڪمال جو اٿس. اصل ۾ آهي ته شاعري ٻڌائجي ڪيئن، سگهڙائپ جيڪو ٻڌائڻ ۾ به اهو به ڪمال هوندو آهي. بلڪل سائين گهڻا اهڙا هوندا آهن پنهنجو شاعر پنهنجو اهي جڏهن ٻڌائيندا آهن چوندا آهن ته ڪو ڳائي نه بس هن جي شاعري ٻڌجي پنهنجي زباني. احمد علي ٻڍن ۾ ماشاء الله سائين علي نواز اسان جو معتبر دادلو سمجهه هڪڙي قسم جو سگهڙ جي سائين علي نواز سائين صاحب. ها سائين چاچا اوڀايا جي ڳالهه ٿا اوهان کي ٻڌايون جو اسان جي ملڪ ۾ غريب لا هڪڙو قانون آهي امير لا ٻيو. واه. اها ٿا توهان کي ڳالهه ٻڌايون ته اسان جي حڪمرانن جي ڪن تي پوي ڪو انصاف هجي پنهنجي ملڪ ۾. واه. ته توهان جو توهان لاء قانون ٻيو آ. اسان لاء اوهان جو قانون ٻيو آ. گناهن ۾ تون ته به ثوابن ۾ شمار، اسان جا ثواب به گناهن ۾ شمار. هٿ پير ٻانهون سڀئي ٻڌا اٿو، پڇو ٿا اسان کان ته روزا رکيا اٿو. الله ناراض شيطان راضي، غريب ڪافر امير غازي، او بمبار کي تون مجاهد سڏين ٿو، پاڻ ناهين حمايت ڪرين ٿو، او گهڻن جا ٻچا ڪاتي سان ڪٺا اٿو، پڇو ٿا اسان کان ته روزا رکيا اٿو. نمبر تنهنجو ايندو سو دوزخ جو هوندو، قبضي فقيرن جي فردوس هوندو، جنت پڻهين جي جاگير ناهي، اچي ڪهڙا ڪهڙا فتنا ڦهلايا اٿو، پڇو ٿا اسان کان ته روزا رکيا اٿو. اسان پنهنجا ٻچڙا نپائڻ ۾ پورا، اجهي کان سواء اوهان لڏائڻ ۾ پورا، سردي گرمي سر تي سهون ٿا، او ڪچا گهر ٺاهياسين سي به ڊاهي ڇڏيا اٿو، پڇو ٿا اسان کان ته روزا رکيا اٿو. اربن جي چوري توکي معاف آ، غريب سورن ۾ فرائي هاف آ، جي تون ٻڌجين ڪنهن مسئلي ۾، ته ڪورٽ، ٿاڻو ٻئي ٿرٿلي ۾، او مسڪين ماري چٽ ڪيا اٿو، پڇو ٿا اسان کان ته روزا رکيا اٿو. سڌو اڻ سڌو سڀڪو ٽيڪس ڀري ٿو، بدلي ۾ ڀلا ڇا ملي ٿو؟ صحت، حفاظت، نه ڪو صاف پاڻي، خودڪشي ۾ گهڻن ڪئي موڪلاڻي، او نقلي دوائون ڏئي مريض ماريا اٿو، پڇو ٿا اسان کان ته روزا رکيا اٿو. فرقن ۾ تون تو وٽ فضيلت ڪٿي آ؟ آ شدت پسندي ۽ وحشت وڌي آ، پنهنجي يار ياري انسان سان آهي، اوهان ياري رکي شيطان سان آهي، او چندي جي نالي خزانا لٽيا اٿو، پڇو ٿا اسان کان ته روزا رکيا اٿو. تتي ڏينهن تغاري تي تارون تپي ويو، چهرو هو اڇو سو اس ۾ ڦٽي ويو، وٽامن بدن مان جياپي جو کٽي ويو، جيئون پيا جمن چئي ڀٽي بي وس آ، سڳا ساهه جا ڇڪي ڇنا اٿو، پڇو ٿا اسان کان ته روزا رکيا اٿو. مهربانيون وڏي سائين. مهرباني سائين علي نواز سائين ڪمال جي شاعري ٻڌائي جنهن ۾ وڏي سائين رڙ ته ڪبي حقيقت ٻڌائبي. حقيقت سائين بهترين حقيقت آهي اهڙيون حقيقتون اسان جا شاعر لکن ٿا ۽ سگهڙ پڙهن ٿا انهن جو مزو ئي پنهنجو آهي ان جو معنيٰ هي رڳ ۾ گهري ٿي وڃي رڳ رڳ ۾ اسان وٽ فنڪار موجود آهي سائين منور ٻرڙو صاحب جيڪو پاڻ بهترين ڪلاڪار آهي جو پهريون دفعو مان توهان کي ٻڌندس. سائين بلڪل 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 اسان جي به خواهش هئي ته اڄ سائين وارن سان گڏ اڄ پهرين ملاقات آهي ان کي سٺي شاعري ٻڌايون. بسم الله ڇا ٻڌائيندؤ سائين اسان کي؟ سائين هي هڪڙو اسان وٽ ايٽم آيو آهي تمام بهترين صوفي ايٽم آهي جيڪو توهان کي پيش ڪنداسين. واه واه. هو رخ يار جو ڪعبو آ. رخ يار جو ڪعبو آ، مان ڇو نه ڪيان سجدو، اهو هٿ ئي سڃاتو آ، مان ڇو نه ڪيان سجدو، اهو هٿ ئي سڃاتو آ، رخ يار جو ڪعبو آ، رخ يار جو ڪعبو آ، مان ڇو نه ڪيان سجدو، اهو هٿ ئي سڃاتو آ، مان ڇو نه ڪيان سجدو، مون هٿ ئي سڃاتو آ. اعليٰ ذات نراليء کي اعليٰ ذات نراليء کي اعليٰ ذات نراليء کي. سجدو پنهنجي وارث واليءَ کي، مان ڇو نه ڪيان سجدو پنهنجي وارث واليءَ کي. زبردست. सूरत सुभान अल्लाह, सूरत या सुभान अल्लाह, सूरत या सुभान अल्लाह, मान छो न कयां सजदो पढ़ी दम दम बिस्मिल्लाह, मान छो न कयां सजदो पढ़ी दम दम बिस्मिल्लाह। रुख यार जो काबो आ, जेके ॾिसण सां ॾोह लहनि, जेके ॾिसण सां ॾोह लहनि, जेके ॾिसण सां ॾोह लहनि, मां छो न कयां सजदो था मुंहिंजा सवाब वधनि, मां छो न कयां सजदो था मुंहिंजा सवाब वधनि। रुख यार जो काबो आ, रुख यार जो काबो आ, मां छो न कयां सजदो मूं हथ ई सुञातो आ, मां छो न कयां सजदो मूं हथ ई सुञातो आ। कमाल जी शइ सही, सूफियाणो कलाम हो, बहितरीन, माशाअल्लाह सुठो ॻायो तव्हां, तमामु भलो ॻायो। हाणे ब्रेक जो टाइम थी वियो आहे, हिकिड़ी ब्रेक वठूं, हुन खां पोइ असांजी संगत वेठी आहे थी कुर्ब कचहरी में, वठूं था हिकिड़ी ब्रेक। अस्सलाम वालेकुम दोस्तों, असां तव्हांखे welcome back था कयूं अंग्रेज़ी में और सिंधी में वरी वापसी थी असांजी प्रोग्राम जी। त दोस्त असां वटि मौजूदु आहिनि, असां वटि फ़नकार जेको मुनवर बुरड़ो तमामु बहितरीन फ़नकार आहे। हाणे बि कलाम भलो सोचियो अथसि, आरफाणो कलाम, उहो बि हिन पासे साईं अली। हा साईं, अरे छो त ज़िबारो ज़ालिम जी आली ॾिसां थो, ज़िबारो ज़ालिम जी आली ॾिसां थो, बुखिया पेट मारुनि जा खाली ॾिसां थो, रखिया मुहब मारू गदारन गशे में, हसाए विया फोरू निभागे नशे में, मिठा मोर पुटड़ा मवाली ॾिसां थो, ज़िबारो ज़ालिम जी आली ॾिसां थो, बुखिया पेट मारुनि जा खाली ॾिसां थो। अजब वाह कुदरत कुत्ता कार में हा, अजब वाह कुदरत कुत्ता कार में हा, गरीबन जा बचड़ा बुझे ऐं गार में हा, पतंग मोर पुटड़ा पखाली ॾिसां थो, ज़िबारो ज़ालिम जी आली ॾिसां थो, बुखिया पेट मारुनि जा खाली ॾिसां थो। कढी घर खां ॿाहिरि तड़े जोए प्यारी, रंडी रईस आणे आ घर में वेहारी, ॿाहिरि बि गॾु तंहिंसां ॿनी ते ॿाली ॾिसां थो, ज़िबारो ज़ालिम जी आली ॾिसां थो, बुखिया पेट मारुनि जा खाली ॾिसां थो। कमदार कूड़ा नौकर निभागा, बाशू तमाशू सिराई सभागा, हरामी असल जा हिलाली ॾिसां थो, ज़िबारो ज़ालिम जी आली ॾिसां थो, बुखिया पेट मारुनि जा खाली ॾिसां थो। ज़ईफ़नि खे ज़ालिम लुटेरा लुटे विया, ضعيفن کي ظالم لٽيرا لٽي ويا، بچت مال ملڪيت ڪامورا ڪٽي ويا، اڃا بک انهن کي سلالي ڏسان ٿو، زبان رو ظالم جي آلي ڏسان ٿو، بکيا پيٽ مارن جا خالي ڏسان ٿو، ٻڌي ٻول ظالم. ٻڌي ٻول ظالم، جگر جان سڙندئي. ٻڌي ٻول ظالم، جگر جان سڙندئي. مگر سچ چوڻ کان ملوڪ ڪو نه مڙندئي. اڃا جوان جڳ ۾ ڪي جلالي ڏسان ٿو. زبان رو ظالم جي آلي ڏسان ٿو. بکيا پيٽ مارن جا خالي ڏسان ٿو. همت پنهنجي بيٺو هاري. همت پنهنجي بيٺو هاري، خالي ٻوگهو ٻچا ماري، سچ مري ويو، ڪوڙ پيو کائي، ڪوڙ کي هر ڪو ڀاڪر پائي، هر جا بيٺو ڪوڙ ڪمائي، ماٿو سمجهان ڌوڙ ٿو پائي. اهڙو ويري واو اچي ويو، ڀاء کي مارڻ ڀاء اچي ويو، اهڙو داتا دور هلي ٿو، چٻ سان گڏجي مور هلي ٿو، کڏون کوٽي، باهيون ٻاري، خالي ٻوگهو ٻچا ماري، همت پنهنجي بيٺو هاري. ڪوڙ تي چرخو هاڻي چلي ٿو، ڪنهن کي ڪوئي ڪين جهلي ٿو، خالي هرکو خالي هرڪو هٿ ملي ٿو، ته پيء نه پنهنجو پٽ پلي ٿو، تون تون ماما ڇاهي ڇاهي، پاڻ وڏي جا پٽڪا لاهي، هن سان هن سان ڏند ڏهاڙي، پٽي پويان ماء ڪراڙي. گهڙي نه پنهنجي گهر ۾ گهاري، خالي ٻوگهو ٻچا ماري، همت پنهنجي بيٺو هاري. پيء ڪمائي، پيء ڪمائي، هي کل ۾ کيرو، ڳاهه ڳهي ڇو، اڇو ايرو، رئيس کڻايو، سارو ديرو، باقي پٽ تي ڪڍي ڪيرو، پٽي پوڙهو، پيء پٽي پوڙهو، پيء ٻهاري، پاڻ نڀاڳو. نينهن نهاري، نينهن جي نئين نسل کي خبر ڪانه پوندي ته نينهن ڇا آهي. نينهن اڳي اسان جڏهن سارين جو يا ڪڻڪ جو ڳاهه کوڙيندا هئاسين، ڏاندن تي جڏهن، ته وچ تي هڪڙي ڪاٺي کوڙيندا هئاسين، انهي ۾ ميل ٻڌي، رسو ٻڌي پوء ڏاند جوٽيندا هئاسين، اها جيڪا ڪاٺي هوندي هئي، انهي کي نينهن سڏبو آهي. اهو کڏو جيڪو هوندو هو نه نينهن جو. ته اهو معنيٰ جيڪو سو وري ان سان ڀرجي ويندو هو، جڏهن ڳاهه ختم ٿيندو هو ته ان سان ورائي گڏ ڪندا هئاسين، اها آخر ۾ وري اهو ڪڍي ڪري ان مان پوء. ها ان توهان سمجهو ٿا ڏاڏا هاڻي مون وڏي جڳ جا آهيو ڏاڏا. ته پٽي پوڙهو، پيء ٻهاري، پاڻ نڀاڳو، نينهن نهاري ته اهو نينهن وارو ان به مان کڻان. پٽي پوڙهو، پيء ٻهاري، پاڻ نڀاڳو، نينهن نهاري، اوڌر وارا، ان کڻي ويا، ساري دولت، ڌن کڻي ويا، ڀينر، ڀاڄايون، رت روئاري، خالي ٻوگهو، ٻچا ماري، همت پنهنجي، بيٺو هاري، گهمندو ڦرندو، تاڻي ماڻي. گهمندو ڦرندو، تاڻي ماڻي، سڃ تي بيٺو، موجا ماڻي، پاڻ لاء ڪپڙا عمدا آڻي، ڪونه نڀاڳو، ننگ سڃاڻي، مڙس مهانڊو، مڇ مروڙي، پيء ڪراڙو، ڀن ڀروڙي، هن سان هن سان، ڏٽا ڏهاڙي، هڻندو ڊاڙون، لنب لٻاڙي، کوڙ نشي تي، خلقون کاري، خالي ٻوگهو، ٻچا ماري، همت پنهنجي. بيٺو هاري، ڀر ڀر ڇيڻا، جنگ مچائي، آجهي مانجهي، پلٽا ڳائي، ڪون ڪمائي، کوڙ کپائي، نيٺ ته نياڻيون، ننگ نچائي، اوڙو پاڙو، تنهن مان تنگ، چاچي مامي، جهيڙو جنگ، ڪري برائي، ڪنهن سان وڙهي آيو، جهيڙو ڪري آيو، گهر پهتو وري ماء کي ڏيندو قرآن، لوان اي تون قرآن کڻي ميڙ ڪري وڃين. ڪري برائي، ماء اماڻي، ننڍ وڏائي، ڪونه سڃاڻي، اڀ مٿي پيو، ڪانگ اڏاري، خالي ٻوگهو، ٻچا ماري، همت پنهنجي، بيٺو هاري، ملوڪ موڙي، ڪنهن کي موڙي. ملوڪ موڙي، ڪنهن کي موڙي، هرڪو بيٺو، ڄنگهون جوڙي، خنجر ڀاء کي، کلون کوڙي، پاڻ ڀڄي ويو، ماء پئي لوڙي. اهڙا ماڻهو کوڙ عباسي، ڊڪ اچن ٿا ڊوڙ عباسي، عيب نه ڪنهن جا کول پيارا، مرڪي پڙهه تون ٻول پيارا، نه ته نظر ڪر ڪا نازڪ ناري، خالي ٻوگهو ٻچا ماري، همت پنهنجي بيٺو هاري، محبت جي. واه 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 ڪمال جي شيء ٻڌايسين ڪمال جي وڏي اصلاح آهي هن ۾ هاء هاء. سائين توهان اسان کي ڇا ٻڌائيندؤ هاڻي؟ ها سائين اسان منهنجو ته گهڙي گهڙي خيال حيدر ڏي وڃي ٿو. چوندا آهن مڱڻهار جو ٻار روئيندو ته به سر ۾. اهو هڪڙو شعر هن جي حيدر فقير جي نانء ٿا ڪريون ته کڙا اڳيان کپ. شاهه سائين ڳايو آهي فقيرن کي ته کڙا اڳيان کپ ڏهاڙي ڏاتار جي. لنگها لائيم لک سين، مٿان چائوٽ چپ، او مڱڻهار نه مپ، ڪونهي ٻيو ڪرت ري. اها ئي ڪرت آهي هنن جي. ها سائين چئي ٿو هو چوني تون م چئو، برداشت، هو چوني تون م چئو، واتان ورائي ويڻ، سڀين سين سيد چوي، او من ماري ڪر ميڻ، او کاند وڏيائي کيڻ، ڪيني منجهان ڪين ٿئي. هو چوني تون م چئو، وٺيو واٽ وهه. چڱي مٺي چت ۾، سڀ ڪنهن جي ساهه. ته منجهئون گپ گڏا، اوسو ئي اڪرين. اڳي اڳي جهان ۾ ڦاسي پوندين، جيڪڏهن هتي حرڪتون ڪندين ته اڳتي گپ ٿي ڦاسي پوندين. گڏا ۽ جيڪڏهن انسانيت پاڻ ۾ آڻ. هو چوني تون م چئو. هو چوني تون م چئو، واتان ورائي، اڳ اڳرائي جو جو ڪري، خطا سو ئي کائي. اڄ ڏسو ڪير ڪنهن تي حملو ڪري وڃي ٿو ته نقصان وري به انهي حملي واري کي ٿئي ٿو. اڳ اڳرائي جو جو ڪري، خطا سو ئي کائي، اهو پلي ۾ پائي ويو ڪيني وارو ڪين ڪين. واه سي واه واه سي واه واه وڏي مهرباني توهان تمام زبردست شاعري ٻڌائي اسان کي وڏو مزو اچي ٿو پيو ۽ پنهنجو قرب ڪچهري ۾ اڄ اسان وٽ جيڪو فنڪار آيو اهو به چونڊ ڪلام کڻي آيو آهي ها سائين واه واه ڇا ٻڌائينداسين اسان کي. سائين هي تمام مشهور گيت آ اڄڪلهه ڏاڍو سوشل ميڊيا تي هيڏي جاڏي ڪاڏي زبردست هلي ٿو. هي شاعري ڪنهن جي آ سائين؟ سائين اهو ڏاڏا اوڀايا ٿورو عرض. جي سائين. ته اصل ۾ اهو گهڻو ڪجهه ٿيو آ چوري. جيئن اسان ننڍڙا آهيون ڪنور ڀڳت رام جي آواز ۾ اسان هڪڙو ڪلام ٻڌندا هئاسين ته منهنجو دارون دوا تنهنجو ديدار وا ڏيکارڻ حڪيمن کي بيڪار وا يا اسان جا وڏڙا به وري جهونگاريندا ها ڇا آهي ته باڊهه شهر کان 2-3 ڪلوميٽر اسان جو ڳوٺ آ باڊهه جو شاعر هيو شيرل فقير. جيڪو بيوس باڊهه جي نالي سان مشهور ٿي ته شيرل جو تخلص جيڪو هيو سو بيوس هيو ته اهو ڪلام انهي جو هيو پوء وري جلال چانڊيي ڳايو ته گونسل جي نالي سان هاڻي جيڪو فنڪار ڳائي ٿو گونسل جي نالي سان. اصل ۾ ائين آهي جو خبر اٿو ڇا آهي محفل ۾ وري ائين ٿيندو آهي ته ڪلام ڀلي جنهن جو به هجي استاد بخاري جو هجي ته به نالو هنئي ويندا آهن فلاڻي معتبري ۾ هن جو نالو لڳي ويو پر هاڻي شاعري جي اسان کي تصديق ناهي مان ته اهو ٻڌو ته اعجاز سائين جي شاعري آهي پر جيڪڏهن اهو به. اعجاز سائين جي سائين هي لفظ وزني آ وزني. هو صنم سهڻو هجي ساقي. پيئڻ وارا ڪٿي مڙندا. هو صنم سهڻو هجي ساقي. پيئڻ وارا ڪٿي مڙندا. پرينء جي پيار جي خوشبو هو پرينء جي پيار جي خوشبو وٺڻ وارا ڪٿي مڙندا. هو صنم سهڻو هجي ساقي. پيئڻ وارا ڪٿي مڙندا. هو صنم سهڻو هجي ساقي. اچي دلبر بيهي در تي او کلي جي خير درشن جو. اچي دلبر بيهي در تي او کلي جي خير درشن جو. پوءِ پيارا اسان پارا هو پوءِ پيارا اسان پارا وٺڻ وارا ڪٿي مڙندا. او صنم سهڻو هجي ساقي. پيئڻ وارا ڪٿي مڙندا. او صنم سهڻو هجي ساقي. سهڻو هجي ساقي، پيئڻ وارا ڪٿي مڙندا، او صنم سهڻو هجي ساقي. چاهي دنيا امير چوي، او ڪاسائي ٿي اهي عاشق. چاهي دنيا امير چوي، او ڪاسائي ٿي اهي عاشق. متان محبوب جي سرڙو، متان محبوب جي سرڙو، پيئڻ وارا ڪٿي مڙندا، او صنم سهڻو هجي ساقي، پيئڻ وارا ڪٿي مڙندا، او صنم سهڻو هجي ساقي، پيئڻ وارا ڪٿي مڙندا. او پرينءَ جي پيار جي خوشبو، هو پرينءَ جي پيار جي خوشبو، وٺڻ وارا ڪٿي مڙندا، او صنم سهڻو هجي ساقي، پيئڻ وارا ڪٿي مڙندا، او صنم سهڻو هجي ساقي. ڪمال جي شيءِ آهي. ساقي ڏي شراف جيڪو هجي هستي ٽوڙ، ساقي ڏي ڪو شراف جيڪو هجي هستي ٽوڙ، پيئڻ ساڻ وجهي جزوي عقل کي نڪ ۾ نوڙ، اڙي ڏي ڪو تيلي ٻوڙ ته نشا چاڙهي. هاءِ هاءِ واهه جي نشا ٿي اچي ويا ڪلام سان. وڏي مهرباني. اسان جي جيڪو آهي بريڪ جو ٽائيم ٿيو آهي، بريڪ کان پوءِ واپس اچون ٿا، وري آخري ڪچهري ان ۾ ڪيون ٿا، ته وٺون ٿا هڪڙي بريڪ. وڏي مهرباني سائين، اسان جي قرب ڪچهري جاري آهي ۽ ان قرب ڪچهري ۾ اسان جا بهترين سگهڙ ويٺا آهن. فنڪار سائين منور ٻرڙو ڪمال جو سائين گيت ٿو ٻڌائي. وڏي چونڊ کڻي آيو آهي ڀلي سائين. ها اڄ باقاعده دل لٽي ڇڏي. سائين هاڻي هڪڙي امجد علي سائين، مان هڪڙي ان ۾ ڪڏهن ڪڏهن منجهندو آهيان، ڇو جو اسان کي به شوق شاعري ٻڌڻ جو، پڙهڻ جو ۽ شاعرن جي اديبن جي اسان به عزت ڪندا آهيون فنڪارن جي. هاڻي اهو آهي ته پنهنجو جيڪو جي شاهه سائين جي هڪڙي دعا آهي، سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪري. هاڻي جيڪو سڪار آهي اهو آيا سڪار آهي يا سکار آهي؟ سکار معنيٰ سک نڪري ٿو. سک، سک. توهان ڇا ٿا سمجهو سائين سک چيو آهي يا سڪار؟ سک چيو آهي. ڇو جو ان وقت پاڻي به هوندا هئا. منهنجو وڏو بحث ٿيو هڪڙي ته شاهه جو پارکو هو، ان سان به بحث ٿيو. هن چيو نه سائين سڪار آهي. مان سائين ڏس نه، ٻه شيون سکار. هڪڙو آهي ڏڪار، ٻيو آهي سڪار. هڪڙو آهي ڏڪار، ڏڪار معنيٰ ڪجهه نه، سڪار معنيٰ ساوڪ. مان ڏک ڏي نه وڃون نه، توهان ڏکار نٿو ٿئي. سڪار نه، ڏڪار. سکار يا سڪار. سڪار معنيٰ ته سنڌ کي سڪار جيڪو پاڻي اچي ويو آهي. اهو پاڻي وارو سڪار نٿو چئي، معنيٰ خوشحال ڪر. سک. سک. پر ڳالهه ملي وئي ٻيو ڇا؟ وڏي مهرباني توهان جي. قرب، قرب، هاڻي مان محبت. توهان تي هڻندو ٿو، مان سڪار چوندم. ها نه. سنڌ سڪار، سنڌ سڪار چوندا آهن گهڻا. منهنجو وڏو بحث ٿيو، هڪڙو پڙهيل لکيل ماڻهو هو سائين، ته اڄ توهان هن شيءِ کي ڪليئر ڪيو ته ڇو جو جيڪو آهي سڪار، سکار جيڪو آهي سک ۾ عالم کي سک ۾ وجهو. عالم کي سکيو ڪر. سڪار ته معنيٰ سک آهي. اسان جي استاد رهبر فقير محمد ملوڪ عباسي به دعا گهري آهي. جي جي بسم الله ٻڌايو. ته يا خدا ڪر تون ڪرم هن حال تي ڪو ڀال ڪر. يا خدا ڪر تون ڪرم هن حال تي ڪو ڀال ڪر، منهنجو اندر ڪٽ ۾ ڪٽل صاف سارو لال ڪر، بيمار جي بيوس ڌڻي تن کي خدا خوشحال ڪر. صدقي حبيب الله جي مقبول منهنجو سوال ڪر، منهنجي سنگت ڀائر ٻچا هي ملڪ مال ڪر، جي رهن بر ۾ بکيا تون تن لاءِ روزي جال ڪر، محبوب ماڻهو مان وارو راڄ جو رکوال ڪر، جو ڏنگي ٿو ڏيهه کي سو ننگي ننگ پال ڪر، ملوڪ جي هردم دائم دعا درگاهه ۾، بس صدقي شهيد ڪربلا جي هي سانگي سڀ سرحال ڪر، هي سانگي سڀ سرحال ڪر. واهه سي واهه، زبردست. تمام اهو ان مان هڪڙي ڪڙي نڪتي ته شاعرن هميشه سنڌ کي دعا ڏني آهي. ڇو جو اسان وٽ هميشه جيڪي به هي وڏي خوشحال سنڌ هئي. بيشڪ. ها پوء به اسان جي جيڪي اسان جا بزرگان جيڪي هيا اولياء ڪرام انهن اسان جي لاء دعا گهري آ، هميشه سنڌ جي لاء دعا گهري آ، سمجهيو سائين ته هميشه حملا ٿيندا رهيا سنڌ جي مٿو پر هي وري به پڪا ماڻهو سنڌ جا اهي آهن طاقتور دماغي طور. مورڙي ميربحر جي ڳالهه پئي هلي ڪلهه ٽيون ڏينهن جيڪو آ سو ان کي ڪا مٽي اتي وجهن پيا پر ڊي سي صاحب اهو ڪم ڪرائي پيو. هڪڙو معنيٰ وڪيل کان به اها ٿي وئي ته ان ڀري ڪري نيٽ تي رکيو پر ڊي سي صاحب اتي ڪم پيو ڪرائي. اها اسان پاڻ کوجنا ڪئي سين جيئن ته مان پاڻ ئي ملاح آهيان ته مورڙي کي ته مان پنهنجو ڏاڏو ٿو سمجهان. بلڪل سائين. هڪڙو بهادر انسان دماغ سائنسي دماغ ان جو جنهن هڪڙو ڄار ٺارايو پنهنجو. انهي زماني ۾ ايڏي لوهه جو سائين هڪڙو ڦيٿو نما ٺارايائين پڃري نما ان کي گوشت ٻڌائين. ته جيئن مانگر مڇ هن کي وات وجهي. وڏي هڪڙي ٽيڪنيڪل ٽيڪنيڪ آ. هاڻي اها سي انگريز فلم ٺاهن باقي هتو وارن کان زور آ. جيڪڏهن فلم به ٺهي ته اهڙا بهادر طاقتور ماڻهو اسان جي سنڌ ۾ رهيا آهن پر پوء به اچڻ واري کي آڌر ڀاء ايڏو ڏيندا آهن چوندا آهن ته بابا هي اجرڪ به توکي آيو هي پٽڪو به توکي به ايڏي عزت ته الله سائين انهن کي به ٿورو حياء ڏي. سائين اهو ته استاد اسان جي به چيو آهي نه ته اوطاق وڃ انهن جي جيڪي عاقل چوني ايندو ڪر. ايندو ڪر. ڏور، ڳجهارت، ڏاهپ واري ڏٺ پرولي ڏيندو ڪر. مڻي مصريون ملوڪ چئي، تون وٽن کڻي ويندو ڪر. ورهائي سڀ سنگت ۾، هڪ نيڪي پاڻ سان نيندو ڪر. پوء ٿڌو گهڙو ٿيندو ڪر ته اوتين توکي ادب سان. پر اوطاق وڃ انهن جي، جيڪي ادب سان ڪني آجيان. سور سڻائي تن سڄڻن کي، حال احوال ڏجان. گڏ ويهي تن غريبن سان، سيڪي ٽڪر کائجان. انهن جي ته احمد چئي، ٻاهر ٻاڦ نه ڪجان، باقي بي وقوفن کان بچجان متان چريو ڪني چانڊيو چئي. واهه سائين اصل ۾ اڳي اهو دور ماڻهو هو هاڻي به آهن ماڻهو ٻهراڙين ۾ خاص ڪري مهمان نوازي ڏاڍي آهي نه ته اڳي جيئن توهان اهو شعر ٻڌايو ته جيڪو آهي اڳي ائين چوندا هئا ته ڀلا ۽ ڀلا پرين جانب هجيو جس هاڻي وٺو گس ادا ماني ڪونهي مون وٽ. هاڻي اهي اٿو ماڻهو اڳيان وارا هاڻي وارا. ڀلي آئين ڀلا پرين سڄڻ گهر ساڏي آهن تنهنجا احمد چئي منهن گهڻا ئي ماڏي هيڏا ڏينهن هليو وئين تون قرب ڀريا ڪاڏي پوء جانب رهين جاڏي آ اوڏهن چڱائي چانڊيو چئي. بسم الله وڏي زبردست ڪچهري ٿي رهي آهي سائين ڇا ٻڌايو سائين نواز اسان کي. ها سائين هاڻ ڪچهري ته موضوع سائين هاڻ گفتگو جو اچي ويو آهي ته شاهه سائين ٿو چئي ته اوگڻ ڪري اپار اوگڻ هڪڙا گڻ هوندا آهن اهي نيڪيون هونديون آهن اوگڻ معنيٰ گناهه چئي ٿو اوگڻ ڪري اپار تو در آيس داسڙا داسڙو رب ڏي اشارو آهي، تنهنجي در تي آيو آهيان. اوگڻ ڪري اپار، تو در آيس داسڙا، جي تو رسڻ سنديون روح ۾، ته مون ڀيڻي ناهي ڀتار. او سائين لڳ ستار، ميٽ مدايون منهنجون. ثمر جنين ساڻ، هوت حمايتي تن جو. نبي پاڪ انهن جي مدد ڪندو. ثمر جنين ساڻ، هوت حمايتي تن جو. ڪري ڇيڄ ڇپر ۾، او پنهون ايندم پاڻ، پوء ٿيندي ريجهه رهاڻ، لحظي منجهه لطيف چئي، ماڻڪ مٽ سندوم. ماڻڪ. نبي پاڪ ڏي اشارو، ماڻڪ مٽ سندوم، اونداهي ۾ سوجهرو، حشر ويل حساب ۾، ڇڏي نه ويندوم، او ساريو سڏ ڪندوم، ڪوهيارو ڪيچ ڌڻي، اچو جنت ۾، هلو هلو ڪاڪ تڙ، قيامت جو ڏينهن هوندو، پوء آواز ٿيندو ته بابا هلو، اڄ نبي پاڪ اسان پنهنجي ڇوٽڪاري جو ڏينهن آهي. هلو هلو ڪاڪ تڙ، جتي نينهن پچار، ڪانهي ٻي تنوار، سڀ ڪو پسي پرين کي. هلو هلو ڪاڪ تڙ، جتي نينهن اڇل، نه جهل نه پل، سڀ ڪو پسي پرين کي. راڻي وٽئون رات، نئون نياپو آيو. لڌي سون شاهه عبداللطيف چئي، ڏاتر ڪنان ڏات، ڪون پڇي ذات، آيا سي اگهيا. نبي جي صدقي اسان جي ذات ئي ڪونه پڇي ويندي. کاڄ جنين جون ککيون. توهان جي نوري ڄام تماچي جي سر ۾ آهي ته تج الله سائين ۽ نبي انهن سان پيار ڪندو جيڪي غريبڙا هوندا. هاڻ ڇا ٿو چئي شاهه سائين، کاڄ جني جون ککيون، مال جني جا مڏ. او سمي سي ئي سيڻ ڪيا، انهن کي پنهنجو ڪيائين. سمي سي ئي سيڻ ڪيا، او هيڻا جني هڏ، او ڄام پرتئي لڏ، سانگين جي سيد چيو. سيد چيو. سبحان الله وڏي مهرباني سائين علي نواز سائين. سائين هاڻي اسان کي توهان ڪهڙو گيت ٻڌايو ٿا؟ سائين هي سائين اعجاز شاهه جي ڪافي آ. اڇا توهان ڪٿان سکيا ورتي يا ائين مون وانگر شوق ۾؟ نه نه سائين سکيا آهي بلڪل آهي. توهان جو استاد جو نالو؟ استاد عبدالجبار ٻرڙو سر. ٻرڙو اهو ڪاٿان جو سائين؟ اهو به سر منهنجي علائقي جو ئي آهي. ٺلهي صاحب. ميرپور ٻوڙي جو ئي آهي. سائين علي گل سائين کان مان ٿورو پڇان سائين اسان جو تمام سنڌ جو ڀلوڙ سگهڙ ۽ ڀلوڙ فنڪار سائين پنهنجو گلبهار بهار ٻرڙو. استاد بهار جي جي بهار علي بهار جي ان جو تخلص پاڻ فوت ٿي ويو آهي تمام سٺو سگهڙ به هيو ۽ فنڪار به هيو جيڪو تمام بهترين. الله سائين توکي جنت ۾ جاء ڏيندو مولا سائين خوش اسان کي ڇا ٿا ٻڌايو هاڻي. سائين اعجاز شاهي ڪافي آ. جي سائين بسم الله. هو لڳين ٿو پيار جي قابل. ڀلي محبوب ماڻا ڪر او لڳين ٿو پيار جي قابل ڀلي محبوب ماڻا ڪر مهيا تو ڪيو ماهل مهيا تو ڪيو ماهل ڀلي محبوب ماڻا ڪر او لڳين ٿو پيار جي قابل ڀلي محبوب ماڻا ڪر او لڳين ٿو پيار جي قابل. اڙي هان پانڌ ڪپڙي جو ڇني ڦاڙي ڇڏايان ها اڙي هان پانڌ ڪپڙي جو. اڙي هان پانڌ ڪپڙي جو ڇني ڦاڙي ڇڏايان ها مگر تو سان اڙي ياد مگر تو سان اڙي ياد ڀلي محبوب ماڻا ڪر او لڳين ٿو پيار جي قابل ڀلي محبوب ماڻا ڪر او لڳين ٿو پيار جي قابل. ستمگر ٿي بلا چڪ ٿي اکين تي سڀ ستم تنهنجا ستمگر ٿي بلا چڪ ٿي. ستمگر ٿي بلا چڪ ٿي اکين تي سڀ ستم تنهنجا ناهي ڪا ڳالهه هيءَ مشڪل ناهي ڪا ڳالهه هيءَ مشڪل ڀلي محبوب ماڻا ڪر او لڳين ٿو پيار جي قابل ڀلي محبوب ماڻا ڪر او لڳين ٿو پيار جي قابل. مصري توجه هجي. چوي اعجاز هتي آهن هزارين ٻيا به چوي اعجاز هتي آهن هزارين ٻيا به سهڻا پر هٿان تنهنجي ٿيس بسمل هٿان تنهنجي ٿيس بسمل ڀلي محبوب ماڻا ڪر او لڳين ٿو پيار جي قابل ڀلي محبوب ماڻا ڪر او لڳين ٿو پيار جي قابل ڀلي محبوب ماڻا ڪر مهيا تو ڪيو مائل مهيا تو ڪيو مائل ڀلي محبوب ماڻا ڪر او لڳين ٿو پيار جي قابل ڀلي محبوب ماڻا ڪر او لڳين ٿو پيار جي قابل. لڳي ٿو پيار جي قابل ڀلي محبوب ماڻا ڪر. اعجاز سائين جي اها مقبول ترين شاعري آهي، ڏاڍو فنڪارن ڳايو ۽ فنڪارن جا نالا به ٿيا ان ۾. سائين آخر ۾ جيڪو سائين چيو بسمل واه واه معنيٰ اڌ ڪٺو. بسمل جي معنيٰ ٿيندي سير لڳل. سبحان الله جي وڏي مهرباني توهان جي توهان اسان جي پروگرام ۾ آيا سائين توهان جي وڏي بهترين ميوزڪ اسان جي سنگت وڄايو توهان جي منور سائين وڏي مهرباني آيو سائين محبتون سائين نواز سائين وڏي مهرباني انشاء الله اڳلي هفتي وري توهان سان گڏ هونداسين تيستائين الله واهي.